ويوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا. يا ويلتى ليتني لم أتخذ فلانا خليلا. لقد أضلني عن الذكر بعد إذ جاءني وكان الشيطان للإنسان خذولا. آ روچا ظالم وتی دستاں گٹ پاچیت، گوشیت، اے افسوز، من رسول گوما راہے بگپتیں۔ اے منی تباہی، کاش من فلاں مردما وتی دوست و سنگت مکتیں۔ بے شک آئی ءَ منا گمراہ کت چہ قرآن ءِ پنت و نصیحتا، رند چہ اشیا کہ آ منا آتکگ ءُ سر بیتگ ءَ۔ ہستیں شیطان انسان ءِ واستا سکیں فریب دئیوکے۔